محترم کارکرکان شترارو معروف شاعر و گلوکار سلطان مراد خیالی صاحب و شہل غزل امتیاز شاہد و آواز سا سماتن نظر کسیم पोशीमा दर्दो होते बयान को
خط کو مت انگور کی تختی ہوئے یا منظور کو یا منظور کو ہوتا تسلیم بائی غالتی ہوئے اے مجسمہ اے مجسمہ Please subscribe, do not share all videos, press bell icon, like and share for more new latest song videos.